نبضي ورسل الله إذا لو ليش ضل الله عايو والسلام عليكم لما أنتم دافات دون دساء والنوشين هبي وعن أوناكسن ويلاش أصدل الله روا السلام يا فنانين تو والدنيا ساقضي لما أنتم واحد وضع السلام يا والله بعد يا مصر دحات سود وهذا بسم الله الرحمن الرحيم ربي توكلنا على الله وكفى بالله وكيلا حسبي الله ونعم الوكيل لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لما أنتي مركز تأجب تأسود وهذا قدر وسود وهذا لما أنتي سود وهذا مركز تأجب تان دفع دين ذن أكيد سكنتين واقعد يا دوا قعد لي عاوة بس تشرير وين أنا وياه وأكي إيه نتشيشن كي ودب أنا وسيدي لك تان رك صار لي جاي وياه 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 عاوة لما تاو بيك بانك الله يا topic wiil ka xiran oo beesha jareen weyne topicna waa biyamaalka halka isaystay labada baan ka hadlaya odagii galmuro fadhiyay galmuran odagii fadhiyay wuxuu la fadhiyay waa horaan sheegay farawsa ma dhadhawa boli ma dhadhawidin wali ma dhadhawidin soomaaliye dhamaantii soo wada dhawaada waxaa la igu soo sheer garay oo halkaas si qaas ah oga salaamaya aadan ingiriis wiilka la yiraahdo oo maanta barnaamij waday baa qolo igu soo ataagareysay in asagoo dad ay la hadlayaan oo ilaahay farxiyay anoo mar inta qoslay sheeko uu sheegay ku qoslay baa maxay ay toonay qof kale ka jawaabay anoo markii waa iska tagay markaa tortuuriyay waa ka tagay horta qofka qoray farinta qorayo oo faatayba aniga aadan waa eheladaydu ka mid yahay gabadhu qaba waa walaashay ilmihiisana habar yar baan u ah wiil ma yar yar oo aan habar yar u ahay aabahood afan isugu taagan allaha iga koriyo waa wiil walaalkay ah madaxu ii saaran yahay asaga iyo ubadkiisa iyo gabadha walaashay caafimaadku waar intaas aadan ha loo geeyo wax walba uu yiraahdo waa ku saxsan ilmihii sabar yar aanu ahay ilmaha igana abtibi uu yahay ilan ooyadood baabar yar uu ahay asna abtibi uu yahay gabadhnimo waxaan u soo noqonayaa odagii fadhiyay gal muro fadhiyay baan u soo noqonayaa ormaqal miyo cir odagii gal muran fadhiyay baan horta u noqonayaa odagii adduunka ninka madax adag oo ka siyaasad ku fool xun lama arko qolooyin baa waxay ugu yiraahdeen hawiye ah hawiye maal walba karbaasha anuu qabiilan gaar u necbaane ma jirto qof walbase wuxuu asaga aaminsan yahay u qaato anuu cidna ma qanciyo ilaahay unbaa qanac igu leh rabbiga caalamiinka ah inaan caabudo igu leh qabiil aniga aan nabcaana caawa ma jirto kuwa igaa wax ka sheegaa kuwa raxan weynaa wax ka sheegaa kuwa beesha jareer weynaa wax ka sheegayay kuwa beelaha wiyo waxbaan ka sheegayay intoodana inta qaldan baan anigu sheegayay aniguna waa fikirkayga cidna cid fikirkiisa laguma caburiyo dadka walaalka ah caawa habe inkii fayraska ma kala jecla anu meeshaan lacag kuma qaato walaa youtube aanan lacag ku qaadan walaa mid kalaana lacag ku qaadan kala jecla aniga caawa haddii la xiro xataa beri mid baan dhoo iska soo siinaya inta sookar fadhiisasaan dadka runtii xaqiiqda uga sheegaya odagii fadhiyey haddaba odagii fadhiyey galmuran odagii fadhiyey ee lahaa dad baan isku aadinaya dekadda garacadna naawilayay ee puntland naawilayay yaa ma dhadhawa weli ree puntland arrinta weli ma dhadhawa saad moodeena ma aan xaajadu waa ka fogtahay waana ka waxaysan tahay xasan ilaa uu dhuusa mareeb ka soo tagana waxaa ka go-an qodob walba uu ku istaago ama ha la go-do ama yee la go-in inuu ku dhaqaaqo qofkii qaadan lahaa iyo qofkii diidi lahaa ree budlaana adika idii taallaa dekadii garacad baa u hilaacday odaga afkiisa iyo labadiisa dhagoodna isma maqlaan eber weeye wax allaalihii wuxuu maqlo iyo wax allaalihii wuxuu og yahay lama arko tu dadka madaxa budada ugu gelinaya ka daacada beesha jareer weyne ayagana miiskii ugu dambeeya baan u hayaa horta odaga meeshii uu ku xirnaa ninka odagaa waa laga waday waxaana la geeyey shaalamaar miyuu ahaa meel ay lahaayeen uu godka hoose ah oo bahalada ka buuxa ilaahay baan ku dhaartay adan qiyaasi karinin inuu sokor qaba qolaa ii sheegaysa sokor buu qabaa waa la igu yiri kow shuute ninka la yiraahdo beesha jareer weyne wuxuu yidhi anigu wiilkaan maxkamadba saari karo beesha jareer weyne u geeya waa warkii biyo kama dhibcaadka ah oo aan dhegta dhulka soo dhigay dhegta dhulka xasan walle weligay kaama haro maalintaa xilka ka degtidsa kaa haray intaa laakiin xilka fadhidid
إن أدان نفتها بين لي رقبة دلك سي يجي ترتو كم ضعفية لكن ما أنا تعال تكتب وعي قلنا بدك شوية كداي أنا قفك سياسة ده بعد دوك قالوا بعويس كداي ما سي تي تي تو بول السجاي قاع بول السجاي قاع حكا بس ترى وينو حسن قاوي يكون جاري بش الصوص عدت اللي بدي ده يكو ده ده مد أهان يقول كاس للتوجنية هدي أنا الشرعي قال كينينا حبسي قد إحدي سلو لحد ليا ومرك الله بعد بيش ترى وينو وجاية وجاية بيش ترى وينو إلهي بلنك إن أنا بيش هاي ويساي نور والله إن أنا بين أنا شاقي إنني مركان إذا الله بين طعن كتكو والله بيش اللي بدأ إيه كو دي إيه باقو على مضيسان حسن إنو الدلو تلكل وعليكم السلام ورحمة تلكل وقو هرسان لما أركو عبد بصو مالوين إنت عاف ما تكبته إيه أن عذر كقبين ايه حنون كقبيل كي قبيال دا ان كل سنين ان قبين بان لا هادليا ايه حنون كان قبين فيو ايه عافمات كقبطه ويلال يرير ويلير او وريا او خريا ولا توغنيا ويلشي ما انتي دواد هيست قاده يي قرح ما شيغنا ايغنا توغشو كو حكوميين حسن لو سمريب اسغو جوغو صحيح قف اني ايغا دمبينا ويدينا قفكي ايدين شيغنا بينا لا بينا لا يال دها ني كان مسكين كأه إيه بيش تشرير وينني إيه لها ورني وين بان أهي سكر ميا اللي يقول يكروح اللي يقول ما قال الله بدها أسأها نواء وقباه عندما إمق ليسان أولا قال النفكم النولا ميل بها لكب حوال لقي هبين كوال لبك بكي بيش تشرير وينو أدونا من النولا ويلكاس آخرنا مترى ميل بحق وقبرا وعلينا يا الله بدها بيشة يكو ذا بيشة من آن مدى يتعي ما قانا منه ولا توقنا يا أيق أسيق كل جسر اللي بتوجني ويل وريا أول التوجنية أو ويل كلو فنان أول التوجنية أو كوا كلو كحري سوى اللي وذا التوجنية أو محكمة ضد وشوط ضد كبانت يا مل أولك أو كوا ضد لم اللي وذا التوجنية حضاي دكتا أول التوجنية حضاي بشر حوين تا أول التوجنية حضاي بشر ترى الوين تا أول التوجنية صدق راس بتوجش أصاب حضاي دارو حوجا والله جبقة يا وحلي سلي أرمي الدولة ضي وحكم هذا لك صدق راس عدوت والله أول التوجنية وبالله أول التوجنية قوة قوة معلو بمحكمة ده الله صار صار يا إلى مربع لا لا هنا أيق أنا توج الشقوة ده حكما واسم بريو ويس مع واسم بريو ويس حد ما مد بان صومال وين كعد صنيع إلى هاي وحي الإسلامي ماذا يسقوه لي أول عالك اللي جقر دريا يقوه لي واحد دي صحيحة قف ولا عالك يا أضلك إلى لي أدينت إلى لي أعيد يا كاس على كبروجة وحكة حرية إيه وحكله إنساك الظلم اللي غير أنا قلنا عافر سنة دين إسلام كوكو كرهي كل جو حام قنينا شهادة سور أنا قوة جدنا بان مرقاتي كنا قنينا وحو حسن وضو هدان مساجد ده اللي قنودن هدان إلهي أنت كعب سيد سلوت نواده أنا مت كان ومضى يضل كباب بيجي سقبك يجمع اللو تاجر أو أنصان أنت الله سو من حسن على دين إله ونجك حي والله وبالله وطلله وحقه أنصدي ضد كرنا بجم إنه كرنا ممكن دين لا ينك الدول لها هو قبيل عرض كنت أجيره يوم قبيل عرض وحقه شيء جمله إسكو أقوى أنصد أم بان لي كل جو ولا على منها ويلك ترير كأه إيه أنا والتقوى ده واقص منها قفكي إسلام وحاء توحيد كإلهي توحيد كإلهي أفكي يقدن كيس الله جنة بتجره با إسلام كقالس كأسعيه هاي شرير وحل قوم معا بيش شرير وين وحل قوم معا واقرت أون حلال يعوران قادو على الطريق ما أنا الطريق ما استاجر وما أنت قط كان مطلع عن حق هذا حلاش أبي مالن سو ما على ذكر مرك الله صار نقضه مد فرصة ما كان يأكل ميسك قولي ما بس يقانان أو بير ما فلان يقانان أو وحوم عن يقانان أيقون حلال بيعوران كسي وحو البر وحي قط كان إلهي إلهي وين واحد كأس وصدي بيقط كان walaalka dulmi lagu ma dhihin ina dulmisid diinta islaamku waa ka xarintay waxa lagu dulmiye waxa wiilkooda lagu xiray waxa wiilashooda lagu dilay waxa loo baabiinaya waxa loogu qamaaraya muxuu xasan takabur u sameynaya iyo ana awooda ilaahay baa la xasanow xasan dhaka raweyno awooda ilaahay baa leh allah inaana waligaa iyo allah ku dhaafin saasan kaaga daba wareego siyaasad kasto amniga naagta meesha aad fadhidid ee habeen walba aad oga dhuumatid xamar aad oga dhuumatid naagta keentaan waa aniga banaanka waxaana u tagtay galmuran aad u tagtayna waxay ahayd
oo aad u tagta waxay ahayd inaad danka dagaracad iyo dadka aad tiraa dagaal beena gal kuwii ciddayda ahayo bacad weyne waxaa lagu sheegay uranium odaga jabuuti laga soo uu yiri laga soo daadgureeya iska ilaaliya caawa suriix xunkaa istaba diidayo dabadooda holasha lahaa iska ilaaliya xaaraga xaaraabtu dhashay xasan wallaahi waa midka dhabarka idinka jabinaya adduunka dirbi ugu nicibi a xasan waa beenaale hadal badan bar waa been biyo badan bar waa calow halkaa isagoo fadhiyo go-aan ku gaaray wiilkaas islaameed in meeshaa laga weerarana xasan isagaa raalli ku ahaa iyo afarta la joogta kan gobolka ista saldhig gobolka booliiska gobolka miyuu ahaa farxaan qaroole lagu soo bedela xuu ah horta xuu ah magac baasuu lahaay mahadi miyuu ahaa kow asagaa ka ninkii wax ka dilayay waxaa laba ka ah ninkan isa jooga waxaa saddex ka ah kan ka hooseeya waxaa afar ka ah kuwa kale oo ku xiga waxaa intoodaas dhulsamareen baa laga amiray waa silsilad dher oo saa isagu xiran oo ummadda gam madaxa looga wada guraya ninkii diidi lahaa iyo ninkii dooni lahaaba xasan dowladnimo ma rabiyo yaa dowlad loo yaa marka balaa waxay tiraahdaa xasan waa la necab yas xasan qara waxba kama yaqaan ummad islaam ah oo walaalihiisa maxaa u geeyay xasan ciyaalka yagii kuliyadda iisha jaalisiyaad ku jiray maxaa u geeyay inuu gubo waxaa usoo noqonayaa biyomaalkii faraha isku taagtaagiyay oo najaasta ahaayo weligooda la sheegi jiray inay isnecab yihiin aawe beesha biyomaalna u geeyay xaaraanta xaaraantu dhashay wallaahi oo billahi oo tallahi naagta tuwani far idin soo cayda waa aniga war maxaad isku dilaysaan ad isku haysataan xaaraay xaaraantu dhashay ciyaalkiinibaa waxaa lagu gubay kuliyadda jaalasiyaad lagu gubay oo idin mag idinka siin oo cid idinkala hadlinine war maxaa isku dilaysaen aabbihin waseesaan u qaylinayay baa madaxaasi iyo dhafooradaasi cadaadeene maxabadda aad isku haysataan maxay taha waryaada xaaraanyay gurigiinaa la rabaa waryaa in la dhaco iyo beereen iyo goodigiinaa loo socdaa ma waxaad garan weydeen waxa la idinku dilay ama aad isku dilaysaan oo meesha idin yaal maxay taha waryaada maxaad isku haysataan war aawa in dheer garad war dirta aawa xunkaayadoo meelaha fafariisan jirtay waalidkiin wasay kala celiya xaaraantan xaaraantu dhashay maxay isku dilayaan ilmahoodii baa la gubay oo moydkoodii cid u sheegin oo beerkoodii lala baxay oo ayaga dhan la baabi'iyey oo kuliyadda jaalasiyaad u fiyaanaan jirin looga dhigay saakana caanteen yarbaa inta la dhexgeeyayba ayagii isdilayaan war maxaad isku dilaysaan xaaraaya xaaraantu dhasho wada aabalinta ah maxaa isku dilaysaan waryaa hoostiini iyo areerihiina ma egtaa waryaada aawa biyomaalkii arrowdiina wase eeyow eeyuu dhalin maxaa isku dilaysaan waryaada maxaad isku naafaynaysaan maxaad iska haysataan haddii xil meesha uu yaallo afar sanaba maa qola hayso war caqligiinii waa midkii dhays kuwa baarlamaanka idinkugu jirana waa kuwa caanteynka yarkaa idinku iibsada biyomaalo oo gurigiina iyo goodigiina wada iibsada adigka intaad isku mashquulaysaanna waa intuu odaga dhuusamareen fadhiyo dhuusamareen markuu kasoo tagana dekadihiina imaaraad iyo carab laga gatay hooyadii watee kalaabiyo kalaabtu dhasho qoryaha isku qaada oo maxaa isku dilaysaan aawi wiilashiinii labaatan jirka wada ah oo soddon jirka ugu weynaa aawi ciyaalkiidii aawi nimankii dilay ma ka daba tagteen ma raadiseen meeshaad adinka dacwooyinkiina afran laydeen oo dacwooyin aad raadin laydeen baa saaka guntigiina isugu soo noqoteen aabbihin wasaya wax idin dhaleen lai naagta idin soo caysaa tuwan for hours waa aniga haddiid aqoonyaan leediin iyo haddaad indhargarad leediin iyo haddaad xilkas leediin iyo haddaad culimo leediin tuwan for hours waxaad wadaan haddaydna joojin naagta habeen walba bartaa idinka caysaa waa aniga xaaraaya isku timid aawiilashiini waryaa niman asaagiina intay wiilashiinii dileen bay dhuusamareeb caawa fafadhiyaan war allaha u naxariistaa la idin quuri waay xaaraaya xaaraantu dhashoo isku timid allaha u naxariistaa wiilashiinii loo quuri waay haye markaasaad adinkii gadaal isugu soo noqonaysaan war maxaad kala haysataan aabbihin wase eeyuu dhaleen maxaad kala haysataan sow dalkiina uma faaruqinaysaan cadow sowse adinka isma naafaynaysaan aabbihin wase meeshaas waxaan u fadhiyaa adinkaan idiin wada fadhiya xaaraaye xaaraantu dhashay faraha intay iska kala qaadaan orda guryihiina gadaal ugu noqdo ilmihiina iyo xabadaha aad isku waxaynaysaan iska daaya nin baa ilmihiinii barqacad siila waryaada aawa ilmihiinii aawa wiilashiinii toddoba boqolka wiil ahayoo la dilay aaway waryaa idin weydiiyo idin yiri allah u naxariista wiilashiinii xaaraaya xaaraantu dhashay yaa idin yiri yaa tacsi u dhigay yaa isweydiiyey waryaa looma ooyaan baa la idinka dhigay looma ooyaan aabbihiin wase markaasaad saaka xabada isku qaadanaysa waa yaala naamaa meesha boqol qofood baa iisoo dirta boqol qofood baa la igu yiri dadkaad u doodaysa waa kuwaasaa ayaga magta isku haya waridkii waase isdaaya xaaraaya xaaraantu dhashay maxaad isku haysataan maxaad iska cunaysaan guryihiinaa loo soo digiyo damleeya in la qaatee
وريهنا بالله صعدا إلا قاتم حايس كويس طال مرك أديك ورني ما كي إذا كعيا قوينا ما مول قبل الجد عيا عاود دفاع وذا قري أديك أنا بقول ويل بنت اللي إذا كدل بقول ويل بان إلهي محمد قال قام كنت نعطي أن الله إذا دين ما حد قبتن دمارين ولي جران أن الله إذا دين الله ما أو يلا إذا كسر قاض ما حاسة يا حمودي سان ما نقول بعدك إذا كبوق الله هو يدين يا أبين بوسعي وأيوب ملايرو ما لقي كده تقعين إيه ملك اللي جرب وعي وعجي كفر قلبه وعن الله يا بجر الله إلى وحنو ضط ما عند هل كانوا ضط كامل يقال وعن ديجري وبين تدوية بين تدوية عن لها رم حدس كويس سطان ورريري إنه ما أكتر وعكترة وروي لسني مايا حران حران تودو أوي لسني بقول يا شاها يا دلي حسن انتو نيجي ويلا شيني دلي او نيما كي دلي حضروا ويل كان اول با حبسي وحكا ربع ويل كان اسلامي الله اللي وطو او حبسي وقلنا باسد تلين وينا نيما كي بابورتي ما انتلا قصو قاضي ويلا شيني اللي قول لا يا افر الوا تكسع هل كان كلر كان جيدة دولة نيما اي هيكل كان نيما نقونا وريا اذا قصو ملابسنا يو اذا يسو صعنا مركاسان اذنك واحد اسكو قاضي ليسان اذنك اسنافينا هو يدين وثي كلابي كلابتو بصي ارمر دنبا استقارة وارد كي وثي وحيد الله awr yaadi ilmiyni meeshaad u doodi laydeen oo dii laydeen wiilashaydi ala baabiye oo aqdi laydeen wiilashaydi maxaa lagu dilay aniga haa xamar dooda dooda war aanan garanayn iyo macna aad ku hadlaysaa waxaan fahmi waayay waan idinka soo yeeraya war maxaad isku dilaysaan xaraay xaraanta nusay kala fariista waridkin wasay waxida dhalay war hadii aqli uu jiro oo in dheer garad uu jiro uma dareen kan celiyo oo waxay kala haystaan kala siiya حارات حارات النصيحة ده كودي أبا بعي حتى أنو تشدين وربقل ويل بلا إذا كدي لبقل ويل نمك إذا كدي نعوض نص مريم بين حفظ ليها ويلش إني ما يتكودي حتى ما يسكر الجوينين ناو عودي ما اسم التالي ليها سيس وقارة تنبد حاراي حارات النصيحة والله أنت هذا سحب ضينا يسال ما اسم بده بده يسانه كانت تكتان هالدونة فريستا ورد كي وصي واحد المريم فريست نتشاسي نتشاست النصيحة ضعفك وضعه ويلا شو دي لدرع مير كوشان أفر تعبوا برلمانك إذا كنت تتاني لالوش انطي إذين كنتي إسكو كنت درع سو ويلا شين اللي قودي باسا باساين إيسا أريا واع ماسا ماسوها كتلا حارايا إسكو تمن كلا تشاق وارد كين وصي حسن شيقو وحبا ددكا إسكو درين وحبا أمدها أفقين نوصم ريبها أفقين وحبا أمد صحيح بانا هكو قادم والله هو مجع إلهي أو بالله هو مجع إلهي ومدى أدباب إصي ويلا سيدي أدقرتي ويلك مسكين كأن تحبسك وكوكو سقال سعبين ما انت الدقال أدكو قادين إنا ومدى الدولة الشيء أدلا الدقال لما يسان أدكاريكتين إيه آوة نوصة مريب ألف إذيد ومدى واكلا يرين يا حسنو نين إلهي له إلهي نين له لو مدى الدار وليه ويحيد انت الواقلي مريان ويحيد النور هذا إيه باقي قولوا وحريان إيه ويلك إسلامات إيه ضدك هدي شيء بلن وين محكمة لغوصو صارا بلن بلن هاد داد كتنا تواقع يا بعد بعد كواهية داد كو داد باي كتنا السين داد باينا لاد السين كو كل يد تشالسيان لقول لينا يه او نيكس يسير كفرت اللي يسكي قلنا يه لقول لينا يه هوايا اي آبات نالي سيداد ادكو اسكا دو دفاع سابار انا ولا ايغو ود دفاعنا محال و خيره ويل اسلامي هذا ماشي اسكا جوبا ور تشارا سيكو نكون كتا تشارا سيكو نكون كتا تشانا هاي سو دلك يا داد كو حكومه قصبا عنك بعد مدحوينه وكل قرية ما عليه والب بربع انتفايف إلا فقير رسول مياه إذا كوجو قدمي رسول مياه إذا كوجو قدمي يا إدين كاري قبر كع الله بعيدات كلية إن الدولة دار أي يوم إسكوش السلطان أو ما أنت ربان أي برا إسكو تفار وريا هذا قاعدة نجاسي نجاس تدور كان أجي يا بس ترين وين أنا أجي وريا هذا يا كاري والمحل دار شقف يا عدل لا دي دين والمحل لا دي دين دتكو إني على كي يعيد أول الصناعة المحل هذي دية حسن بعمل حلوله حسن محللات حسن يا كينا ما سجى إسكيني لا بقول إيه طبعا هذا موريان آه كين طب موريان أو قبيل والبقية قرع والبلي أو توجين آه إلهي سوى حن كبر يا ومدد الدنوب تي نبكى أي كجلا قريض إنه إلهي كسيان إلهي وديننا وإيه كاري حسن موريان حسن دولة هيك الكد ما يقانه عالم كون نبأه وبال حما ضعف يا قبي على ذي استأ دكت بعلا نس ما دكت ذهب ينس ما دكت ذهار نيرا كنت على نس ما خد دكت أبي قبل ما أستان أمة إسلامية ليس أكر فنيا إيمان كتب أمة إسلامية ده أقول كرتجي ما دستان قريه إني ما حد يدي مدة سما وحلا وذاك تان
dibkaad idin haysto gaarka maxay tahay war xuquubadaanu hadday raagto xuquubadaanu hadday raagto waddankan dhulgariir baa looga baqayaa dhulgariir meel walba anaa raba baddaasaa rabaa baddaas kalaa rabaa gurigaasaa rabaa gurigaas kalaa rabaa gurigaan qurxoon anugu igu qurxooya waa la diiday adan meeshaan keligiina wax ma qaban kartaana ummadda soomaaliyeedoo dhan baa wadaleh ama ummadda soomaaliyeedoo dhan waxaan halasoo dhex dhigo doorasho qof iyo cod ahan la galo ama nin walba tuulada u leeyiyo dagaanka u leeyaha loo nabageliyo dadku horin horinaa isku raacaane dir iyo raxway wixii isla socdaa ha israacaan dir iyo daarood wixii isla socdaa ha israacaan hawiye iyo daarood wixii isla socdaa ha israacaan ummadda ilaahay ha iswada raacdo war saakay oo waktigaas la maray cidina qabaanku ma ahaan karto dadkuna qabaan idin ma wada ahaan karaan wiil islaameed baa gurigiisii loogu dhacay haddii loo dhacay wixii loogu dhacay lama sheegi karo lama keeni karo lama hayo tug weeye maabilu xadaye haye gurigiisii iyo nigiskiisii iyo kabihiisii baa la birlaqaystay haye subaxa saakay waxa le maxkamada la saarsaaray maxkamad maxaa lagu saara ilaa caalamkao dhan baa eegaya waxaan sheekada wallahi inaysan ku koobnay soomaaliya keliya ilaa caalamkao dhan baa wallahi indhaa ku eegaya haye war maxaa lagu dilaya war maxaa laga rabaa waa jareer ma jareer ba jareer kuma dalka soomale sow calanka lixdankii nimankii wax ka keenaya ma ahayn qaasini lowla soomayn allah u naxariiste taariikhda adduunka ay ku taallo sow ma ahayn ninkii wax ka keenaya war haddaan dadka la tixgelinaynin oo cidda in laleeya lagu tixgelinaynin oo calanka in laleeya lagu tixgelinaynin oo dowladnimada in laleeya lagu tixgelinaynin oo walaalnimada aan lagu tixgelinaynin waxaanu quursi cidna qaadan mayso quursi cidna ma qaadato oday walba waa soo ardaya waxa waaya waxa waaya isagoo leh war waa maxay ilmaa la gubay war maxaa lagu gubay ilmahan dowlad baad sheeganaysa caawa dowladdaadi imaaraad baa dalka madaxweyne ka ah imaaraad hay calashood u shaqaysta uu keenaa waddanka u jooga calashood u shaqaystaya waxaa la leeyahay war yaa ciidanka lacagti ciidan baa jooga ciidanku xaggee jooga ciyaalka inta la wado oo la wado oo la wado markuu dagaalku meel dhex maraya telefoonka laga dansanaya ma nimankaasaan shabaab ahayn ciidan uma roona oo dal uma roona oo dad uma roona oo waa dilaa ayaga dhan waa wada gaangaan dhalay weeye ayagoo dhan kaafarta iska gelisan haddaad tiraa war waxaanu qalad weeye isma ceshadaanu caqli ay isku celiyaan dowladnimada hadday ayaan waa wax sheer ah oo la wada leeyah aawe wiilka ra-iisal wasaaraha ma hadli karo wax walba waa u jeedaa mayd baa fakaday mayd baa baxsaday sida xawayaankaanu u noolnay yumanka aan u noolaan wax allaale iyo wuxuu qabto garan waaye madaxweynenimadu waa isaga oo ra-iisal wasaarenimadu waa isaga oo wasiiradi waa isaga oo wax walba waa isaga oo adduun kasta intuu dhacay buu cid islaameed oo dekada dhisteen uu shalay afkiisa markhaati karaayo ummadda dhan u wada jeeda dekadooda inay dhisteen bule dhulkii dowladda lagada dhulka dowladda adiga iyo adiga iyo naagahaagay ku maqan tahay adiga adiga xasan bukaar xasan bakaar xasan laqaa adigay kugu maqantay xasan gabra aday kugu maqan tahay ummad xoolaheedii haye wax walba ana igu wanaagsan markaas yii puntland waxaa lagu dhisay gaalkacyo marka lagu aawa tiyo xamar weyneyd oo la islalaayo caasimadda dhintii la aaway aawa tiyo caasimadda tili aawa warshadihii warshadii caanaha aaway aawa xaqii dowla wallahi baydnan cunayna waa lagaa soo dhigayaa xasanoo beenaale adiga iyo afarta ku daba socotaba waa laydinka soo dhigayaa heeg meelaan ahayna heeg meelaan ayna haddii lagu geeyana allay leeyahy ayaadkeed aniga kab wax igu sii heeg meelaneeda dilgula istaago hooyaad maskiinaad gablamisay ilmo masaakiinaad baabi'isay wiilal islaameedoo gurigooda joogaa inta ugu tagtay baa dagaal tiri hoo bariiska hoo baastada hoo bariiska war maxaad ku dilaysaa dadkan lix iyo toban saacadood waa meeqo waa habeen iyo maalin dhan galabtii dambu dagaalku damay maxaad ku dilaysay maxaa lagu dilayay maxaa wiilka islaameed lagu fuulay maxaa gurigiisa loogu dhacay maxaa badarka lahbudo ku dhacdo looga dhigay dambaska loogu gelgeliyay adeergaraadaa ma lagu ixtiraami waay soomaalinimada ma lagu ixtiraami waay qarannimada ma lagu ixtiraami waay islaannimada ma lagu ixtiraami waay walaalnimada ma lagu ixtiraami waay dadku idinkama caqli liitaan qofka walaalkaa ah biri mageydaa loo reebaa war ninka halkaa iska jooga ee gurigiisaa ku caraysan ee aan waxba ku waxayn oo shalay godob kuu galay oo ummadoo dhan adiga kaa raacay baad saaka gurigiisa waxaad ugu tagtaa dulmi war culummadu waa inay ka hadlaan waxaanu diin islaam meel qabta lama arko ummadaa five ah ummadaa four ah ummadana waa five annagoo diin iyo taqwa intaba ka wada siman
أنا قال لهم صدقني والله إسلامي ما ضيعوا حتى قاصر كنا قريسة نين ولا هالك مساجد كيقولوا تكنيه أو توحيد كإله إستا أو قرقة يقول النور أو علن كوسو هالجمي أو عيد كوسو هالجمي بأوحى لي وهاف مناقبة ناقة هاف لي هذا هاف وياينه رجع بقوله مدمر با من رجوع دي بعد دمر إسكوب الدلاد أنا جا أنا جا يوحى إسكوب يبيش بيش أسقلو ماذا يا عمدا لا يا أنا جا إسكوب الدنيا نقول نبرك هاف أيق أتكد تين والإلهي وإلا قال لا نقضى على إلهي ويوحى أنا جا من دنوب تنو قصعتا لا بعد كلي إنا يمالون بأيضا أنت إسكوب الشمطة أيضا دارات ونيب هوية ونيب دارات ونيب هوية ونيب أنا جا نم بابا نتقو أمبا وأنا عالم كي عيد أكو كلا تجنو بيش الجرير وينما عاوا هدي الدولة دني ما أي نقطة كنتن دولادات كنتن استج باي ولا اللي يهين انا اغيرنا اما انت هصحو الدولادات الا ارطريا ولا على النقريا شنو لف دير الداري هل كان برتنك اقليا رعوين يا دارة نواء الراعيا هاي ورميسي يا لوغة تقيا مرك هاو يا رعا يا هدير يسالي وانا نعبتا والولقي وحيد نعبي وحيد جعل مرة كلا تقانام با وحي وحيد يشاقات نواء اذن نعبيهين وروام حي وحارو ومدها السيدة هل قدها يا ديلي حد هديلي إذا بلي كان محكمة هلا كيرو محل ويستا ويل قرقي سيلا بلي لقيستي أو ويلش يسيل للدلي أو دتكي سيل للدلي أو هبكي قرقي سيا لالا بلي لقيستي أو كستوما دي سي إيا لبا دي سكبان لصوا بلي لقيستي محل دلك دتك دلك أرتو محل دلك لا بلي لقيستان إلا أنا انت وانك وعنبا لا بلي لقيستان ميادا بلي لقيستي اللي قدر جدين محل الله بلي لقيستي ويلك قرقيسي شرف فادي ياسين أنا أركي نقرقيسي مركي الله دعين الله بلي لقيستي أريا ما برفون كانوا مرسن شرا أيضا ولا لي محضتك قولي يوض أبلي لقيستان إما كالله إذا كقادي روحوا الله قابت روحوا الله قابت افتك روحوا الله قابت يا يكون نورا ما شاء الله محاق قولي قان الله بلا لقيست نين كان دعوة على الله قبيبه وعلى حبة دي قولي سي وعلى الدومي المي سي وعلى باب إيه وعلى الدلي محاق قولي سي الله بلا لقيست إلا تلافرنو بلا لقيستان التراداني محاق قولي سي قليا إلا بلا لقيست محاق يا ري حاد عاي هد مبدي منقضة مبدي مبدي تلافر يا محاق يا ري إلا بلا لقيستو ta warantii musashara waalaydeen ka waalantiiin dawladnimadiinu haykalkeeda ma wiil hotel iska fadhiyo inaa dishaana ma hotel inaa ku dhacdaana baabi isaana ma xera aan la gali karin inta u dhacdaana dadka baabi isaana ma guriyo islaam inta u dhacdaan inaa baabi isaana toobila la qaysataan ma hane aawo dawladnimada iyo haykalkeedii iyo qaranka la wadaalay umadaan ay wada lahayd aaway aawo daarad banaanku ka taagay raawayn banaankay ka taagantahay diru banaankay ka taagantahay beesha jaran weyne banaankay ka taagantahay yaa dawlad u tihiin doofaar yahay doofaarta dhasho isku timid oo dhuusa mareeb fuwaxista la wada fadhiyaa maxaad aaway aawa dawladnimadii aaway haykalka dawladnimo aaway wixii shalay lagu dhiibay aaway baabi'i farmaajaad ka masayrteen adiga iyo maad salaada masayr waxaa ka qaadeen faad iyo farmaajaad ka qaadeen dawladnimada haykalka loo dhisilaana ma taqaanaan war dadku ayagoo mucaarad ah oo dadku ay kala fikrada duwan inay caalamka isla nool yihiin war caawi xisbiga talada haya maana xisbiga kalaad ah waa ka soo horjeedaa halkaas inta istaagaan dhaliili karaa haya ma la ixirayaa mase waa la idilayaa war gaangaan dhalay baa tiin gaan rag iyo rabbi midna aan waxba ka aqoonin ee arxasanow nin rag haddaad tahay ar nin rag haddaad tahay wiilka islaamed iyo wiilasha weriyaasha oo kuu doga toogo ar kalab toog qaa'in ah dadka awood inuu asagana yuu ugu faaray war ka weekaad si dad ka weekan kan haddii lagu wada noolaa waayana ciyaalka xaafaddan loo wada noqonaya nin walba xaafaddiisii aadaya ayagoo alla isqaniimaystee laakiin kan intaa ku duulaysid wiil islaameed kuma diri kartid nin weyn weeye markaasaad ka xishan weysid garaadaha uu sidaad xataa u qubri weysanaad ku sharfi weysaan ma ahan jeneraal ma kuwiin xuxunka mooryaantaba waa wada jeneraale weligiis nin jareera oo banaanka inta taagan qaadu caldariiqa lama arag mid walba asagoo ilaahay yaqaano ilaahay rumaysanay hadduu dhimanayana uu ku dhimanayo ilaahay aaminsan tibish xataa kuma dhacdo naftooda say isugu looyin wax faytamiin la cunay adika miyaad sheegtay gorongor camala saa u qalalow qalalow leena annaga dhan markii meel aan marayno naga dadnimo badan haye maxaa lagu haystaa marka janan ma naqan karo kuwa mooryaanta ayoo jiridka wada taagnaana waa wada janan haye
علنك يعيد وكل عوا يا ربا مرك يا له يا له علنك يعيد شكاد اسماعيل برمبر كسو ميغوري صدلك كوبا سخريو او والله اه قبل نبدا هادن ايجي كرينين ما قال نبدا هادن ايدي كرينين اديك يا اسمو تشامرين يا متشامرد اسكو ودا انتينا ودا سقط عبد اسلا جوتا اسو ودا متشامرينيسا متشامرد بيرن اه اديك با اسكو كلسرينو سيدي اوشي كلا يا عيا كلاب كلاب تودا ودا موريان او توغ اوف وحشين اه ارتوغو ارويك اسلامي توغو نينا سماداتاي وير توغ يو قاينكا حد در حبسي قوا اللي قصو دايا قصب حسن تاني هاجي كل التجاه هيك ميلا انا هيك كل استاجي بيسا ايو ويلا سبير كودي اد قلتي وريان اوغا يا باسو تشارير ويلا دعوانا دو دو تياي جيجي تياي دو دو تياي دعوانا دو تياي هنتياي لنعينا كدو تيا والله او بالله الا هيك انت لو كان عصرو ويلك اسلامات قرغيسا وحد كو دعدي او اد كو بلي قيستي اي اد او تكتي اي بو سمرين انتي ني سميسي اي مدك قبل كبرادر كعا جبيين محكمه بدو دي استاجي سين جبيين موريان اي موريان تبصن دولتي ما هيك الكذا انا اقولين والله اذا كنت دوتني انت براقة لدريه باي ايميل وراك سال لو دري ما سفارده ما يو انا ميل البصاصه وراك لو بدا قلنا كورن ايو ايو طلعنا ودا غاتدا دولتي ما انا وحبك اقولين انتاس او ورش انتاس او هانت الدولتي هذا اذا كنت مقر سمع ساكي واحد لذين تشريركو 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 وكاد دم بدين فواحش يا هي ان نصبك ان عكلين يا اسلامي ماذا يا ور الا تنو كلا يطول لو دغ لما ارك وا لا توغا كو انا شوطه شوطه وا لا توغا شوطه لما توغا كرو ربي يا رسول الله ما اغمري كرو كان حان كو سارينا وانا لو ودا ارك ور وال ايدي ودا جيدا إلهي با إذن تيدا قال الرحمن كودا وحبا كسر كرينين أنا غو طبا إبدا ساقوايا مالين الله لئي ما وح الله لئي وحي إذن كسو يير إي وح الله لئي وحد نوسم ريب لفن إذن برطا ناكتا كين طاوا أنيقا توق يو الحق لها قروفانو ما تقا هو يدين يضافاتي إذن قصوصي إيو إيو مالين تبين كاس هو ذا متجع يا واي وارد كين وصى يا واحد الطلي وهو ذا رصيص تاع يا قرن إلهي ما أنت يوم القيامة كان نبي إذا كش ديك ولا كان إنك كفر حيا إنك ديك ولا كا ديك ولا كيس كفر حيا ما أنت يوم القيامة عذاب تجرية ورمحان وجاي استعدت كإسلامية والله وبالله وطلع دولة نمرة الصومالية أنا قصبا عنك أي كنت إن دار شقف إي عضا إنت اللي يقول ولما تشريت هم عضينا يعني أو أنا قطع أما مدحوين إنه قرية أما رئيس الوزراء إنه قرية أتليست اللي بدأ سميد عوا إني بنت نقطع أي مدح يلا إذا كذا كادي يا ولما خال يبربان قوي إنا إنت نقطع ساتر ربعي الله قوة ذكر عن ولارك هضاد القيمة إنتو سوس لنا تلك أيام بي إيمان إيسا وحانو واسلسلة دوريغ إيسا أو نفسي أوسا وريغ مالي بي كوركاغ إيمان إيسا وصل إلهي نكاغ تغيرين نكا ولاكسن أو تقوض إلهي كاغ بضي أو بيرا هاد أرق تيلي أو قريا هاد أرق تيلي أو فرسامد هاد أرق تيلي ديك أول جيز قريني تقاد دعو الدريق عن أينو بنان آد إستاقن باوحد تيل ولا شاريرك هاد شاريركو محوكا إيستا محوكا إيستا إلهي بي أدول بإلهي بعبدا من التوغن كتير حسن بين تا بين على تاي بين على واحد ما تجا وضع مك عيادة بتشرط نوع عديك يعني من كان أوجاي أو قبل ينمشي وده توغا لكن أنا وابن كان صقل إذا ما طاف في ناكت إذا طاف في سمي أي سيدني محل إذن ما قلت أنا أنا إذا شجع يوم إذا لها والقل مدوك واحد لو قلت صار يا سيدني يوم نمك قال كأي يد جرعت بيكويا والله وبالله أيا قد نحذو ده كده حقد إيمانك واتي الله يقاطع ناك تكيمتين عني جاي عيد وحو البر ساسان حسرو ني حدات لا ني حدات لا ادي افرتك واري ريسان اي نصد بيانتا اي دلاغ ودا اي جانك جانك نلاي ودا بنان كالا صو ديك يا دي كده قرع عدن ما ادي كرتا ما ادي كرتا ركبا مسكح دو دي سا انت اتو جي سا انت اتو جي بي مسكح دو دي وحي كسو سارين اني دي كده سنكران وانا استن حول الدولات ما كان نقطنا عديك يكون مقنتا عديك يا ناقه عقل كم مقنتا وحي حول ودك يلي وعكاسا ما تقنك صوت وراء واسك اي اي داش مر سارو اسكو بحيا
مر عبدي يسكب بحيا مر بما قعو ربو يسكب بحيا توب توب نالي ما تجس نجس نالي متري قبادان إياه دو آه ما تجس إنان كيس توك قائن أها تاي جان باتاي حسرو جان باتاي دك الدلاء رسيس تاتاي عصري آه دك الدلك حق أولها باب أما أنت عصري ضينيسا تبادي شي أو بيركودي أدلب حضود أدقبتي مركزات نوصة مرافرساتي هو ياد قبل يقولي مدو نكتي إلماد أقوانك نكتي ساد ساكت نوصة مرافو عدو فريساتي ديرو مايلا إلال أفرت عباد ديرتاو كما حاجة ساقوا بالا سيناي ساقوا بالا سيناي وكود بأردية مني هوا كبضا نهي ويلا سيادي وحا كود شي إيويل كان إسلامي دوحا كل حيرتي إنت محكمة بي أدير كاقا إماني سا محكمة أو والله يا هيك ميلان أين والله إنا اللي قولي استاقن أو بلاي إنا اللي قولي استاقن وحبا بيمال انت أفر شيل الله سيو يان أيها قد نحضر الله إسكدري وحاسنا وحا كدن بيوا ومتكو عما بارلمان كتوغا أيها أيها قدلو علاش الشام بايا إسكدر أيها لكن أنا قا محكمة لفولينا سان قرباء ودا جوغنو ومقع الدراد آن أمي إيا مقع بيش ترين ويني والله بان كنت نارتي محكمة وحام أين إنا لقو ساري لني داتكو عيلاي بابا تيقو أها تيقو توقدو يا محكا قلع ديقو توقد حداد بحكو قبطي محكمة أما بيال لغا قرب حاجرتي مقول جي سوارا الوير كنرال معهين كوينا تشنرال أمي أموريا أنت أقاد عل دريقة مي أموريا مي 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 تشنرال أه أصلا تشنرال معهين كوينا قاد عل دريقة روا تشنرال له كوينا قرياد قرياد دولة هايستا إيه كفر إيه لغا سعر واي إيه كوو وبقى يستانو واني ما وناكسن أقلي ينبع والله أذك يا كلا جبر إنسان وكلا بقى إنسان كصاد وما بسلام درتان حليا إن تكو قاعدة تان ورتن تات كل ما الله يدين ساك الله يا توجي يسكتي مذا ماريان توضو إدول بماريان توجا أتشوج إدول بماريان توجا أتشوج راح وين تماريان توجا أتشوج تا كوا إنت إذا ماريان توجا أتشوج تا كوا كلا إسكب الدابة في الله كوا عادي بوفر ليامبا ماريان ما في الله كوا عادي بوفر ليا بارلمان كذا حرارة تشينكان وبيع حرارة تشينكان من أي أدو تشدد محي أتوني حرنت حرنت شيء دا حرنت تشينكا وماسة من أي بنت يبربعان ده لو حي أيو تاين كلو قوة دكال من دولة باتين فواحش باتينه بارلمان مية ترى دلك كل اللي جي واحدين ورا جا إسكت ميت بدو دتين والله يبان بارلمان شرف لنا أيضا الحين أيو تضع لو قربيا أيو تضع أكبدي ده أكبدي مية ساق قعد يبان مقلة سامد لي إيه أكبدي ملك كيرو تو حذر كيسا يا أكبدي ملك كير مدو حاتو بضي وارد كيرد دي متو كلا وحاء إيمانيسا إيه أنا بفضى أنا بفضى أيه كتن واقو حس بارلمان كتن إلقو شجع وحلا سوكين هيكل دولة ذات بيسن أقونيني نظام دولة ذات بيسن أقونيني دولة نماذ معنى إلى ذي سن أقونيني واقو حبرف قدي تري عتين شيء تري أو تشاستون تقطع ABC يسوع حريق تري واقو حن هيكل كدولة ذي معنى الدولة ذي ذا يبقى أنكر ليبر مركز على يقوله شرير بو أها شرير بو أدو شرير يا سوا أديكم حطاي قدو الطريق باطاي حاران تعونا مالين تيوم القيامة عذاب قلا يبعطا إلهي ما الشيقي أما رضا لقود لي منك أيوة أما منك أنت إنت إلهي ضدك كعاية إنو ياي أمورا إلهي أفرقشتي منك أما رضا ومد إنت اللود لي كتاب كم رأي أمانة اللود لي بهاي واينا مالين تيوم القيامة ماش نارت ميرا دين متقيل عدالة بما عمبا منك عدالة قوية منك هوسك إلهي أرصدي لكن أنا هو هبل إيقو قبيلية قبيل كايغا ويه هبل محال لو عايايا هبل دو قبيل كايغا غورغا كوايسو كو عايايا ما قبيل لا اي كدشين حتى انا ربي كايغا ان لا عايو وما دنبت غليا يا لا عينين تد شرف لي او وناغ لي او اهل تقوى او سني او دين الاسلام كان لا هيستا او ولا له هر او وح ان ديرنا عاوي توغنيمو اي فواحشنيمو وحان عين او ان ديرنا انت سان ديرنا قاد الطريق ما ديرنا توغا اي قيام ان ديرنا ايغونا وا نظيف مساجد كي كسو بخا ماركا سا وحا نقول انا اي شقه انت تشقه عيب ما اهن قف شقيستي وقف دينت كي سي عري شقه عيب ما انا صحابك عيب عواطي قبر يلو إيتي ما دي قرقي إيكا شقيسو أيضا الدن قبت بكوس أيضا بشقيس الدن إذ كذو حلالي عمتي وإسكو عاينا شقد يار إسكو عاينينا ورقولي مد السنكرنو أو بير ما فرنكرنو أو أنا يدن بربقا عن دل إيه بيرتا قوة دنولنا قبل ينسي أنه قطو أيقونا بارتا بيرتا يفرانيا أو محاكو صاري حالي قنع صديال بيين أو قرقي نسيان
او كي شقيني حوجي سو حلال كو شقيسنيا او قاد عل طريق مان او مركه وحي كيابر اركان الهي بي قعما ورسل انت قدان ان نقدان ادينا محاتين قاد عل طريق توق بينا لا دبا ديلف بلاي بينا لا كتاب نف بالله وتريا مركه تاع حال ولا هبل يا وح لا شيغ ادو كان حد او شيغي حد كرتا ويل كان اسلامي حد كان لو غبيا ما حد كان لو تكبر يا ليل ولا توقع ولا توقع توقع حصروا نين رجع الضغط على التوق أسوأني وين ولا وراء إذا حشاد ورسالة يتشيد إننا وربيها يقداي وربلاد عدكو جراء عيسان يقداي وردل كان وش شق والله ويل كاسم كل جاكس كي على الحمد إلى هاي بان كل نارتي ويلش دتكو هدي أجان الله ينبك ويل كاس كتر والله إن أنا أمت طلعونين أو بالله إن أنا أمت طلعونين أمس إنترناشنال الله أدري حبسي جا وأنا الله أدري وأدي يعني وعلى التوقع انا بش انا كودين اما اللي بدا ذوا الا التوقتا تشال كدعي سوا انو قدرا ورم حادك كدلي ورم ياضن الهي كعشونين ويل كاقا سادن ولا ربين غير ذا انا ولا الكاد ولا ربتد ماهم او ولي ما تكبر قد كدشين ايما كألا كاقادي وعد الله ذا الدولة ذاين حسن قان موريان توك قائم بيرالي قبيال ديستي ومدو الله بالله بأسو قدرا عاوة قالك عيا وانا بدوح ربائنو قالك عيا لحدة ذا دقالك اوق وادك أوجدة وغوي لاس عارة وحكو صعدة وادك أوجدة بيمال نحن نسعى وادك أوجدة كوف الحوين هدي كنح بلابنا سايدة رواكو نح سعطة هل كان أويان نحن أبقالك وادك أركي واك نح سعطة حسن حقو الرؤية مك يو الرؤية حسن كوة أدو دايو حسن يو الرؤية دابا بليف تاو كفير أو وليبا دابا بلبل علي دابا بلبل وليبا توك فر اباتاي ورايس دلينينا وريل الليين الا ادو يها استلينينا والالهي وحا كبر يا دب كان اي دب كان اذا كشدت نكشدت انو الهي نقدميه حصل انت ان ليغو دولتنا ما كين كرا انت انت والله مسكين كان حصل الا ان ميش صار وو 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 الهي نقد الا ساسا اول قود اي كا قدجيو محكمه نغو قصصار عيد كو نعرف بس توك قائنا عطاي عبد الويك اسلامنا عر توقيو قائنكا أريع وانا توقع كيانو حالا توقع نعمل كلا توقع ريو كوري جيسا انت اوقو تكتاب قردرا اوقو تكتاب وليبا اضرب درا اوقو درا اميا كرب ديوس وليبا واحا كولا تليان نظام الهين دولتني ماذا واحبا كاقورينين وانو قايا عاوة او قايا عاوة سلامتي هالكا كاقيلنا السليل هذي مركاسي ولا يا حي ربطا من دارا اي ربطا حي ربطا أنا ما سأل عنك وما قاعد تحسن وعدا بيتك لن حتى عرفت والله إن أنا شل يطار الجياز كجليد برمت كرافر يا رو دم برادي ردي وروا دم برادي ردي دم برادي ردي مي يبوق ربطاي أنا ولا بان كإمارية ما فهمت وركيا أنا على دم برادي حس بيجي على ترى النواد يلول بيت صدر لك عين مروا دايرة رو كسوسية بين كدبة ما إذا صعدت وعد حس بيجا أن كتر سنة كرات شيء يجي وعمل أنت وعيان بف سيستم هما كده مرة بتبان صفر واي كرايا ركور والله سكست هدا ودع ويسد دعرت بردهم برد رد بركينا يا هاكو إل ما لي تاس أد حرت إن ما أنت دمبر وحكينا يا جبر صبر باب إما تبقى أرجو هل كان حديث عام بان دك أقول دليل ليا دك إن الله ظلمين إلى هنا وصل ظلم قد تعلين وكو اتشر دورنا يا اسلامي مدونه كفكتا ان دد ولا هنا ما نقول بانت كورنو ان دبن وريره حمر بان نستيح لوكي ويل العد عد ضل ضل ويل العد عد اري هاي ضل انا اسضل ادو اسضل ما يا اسضل ادو اسضل حان ضل وخي لي دي واحد نلا ده حاو اتكو وعدي هاي معداتي سياطه اللي يدي هو بعض ضلايا هديه عديا إنه عديا ضلايا هديه مذويا إنه مذويا ضلايا هديه كلنا محمد ضلايا مذبك يجيب مذويا ما بكيري يا اصدل مايا اصدل اصدل مايا بلايا هاي تنشيا إلهي أبو يستيسا كل بعض يا ورهاد دعايا ورهاد دعايا أضاق واب التوك قائن التوك حسن توك والا ديريا حسن قبرو والا ديريا حسن قبرو حسن قبرو فائدة ملي دلك وملي توك باتاي قائن رصيص تاتاي
جان باتاي جان طري باتاي جان باتاي اديغا المهاغا ناغاغا ادي كدنا ودا جان نسا استا جان كن كحي جان جان كن قبل كبرادر استا جان جيبي مركي لا اسكو درو دو ودا جان جان طري باتيشن خسيستاتين عصري عصري باتين خسيستات لما اقول عالم كوا ممنوع قف إلى يرادو مدى بلغو تكور وا ممنوع دين تا إسلام كوا ممنوع تن عالم كلا وا ممنوع قف إن لغو برتل ما متصدا هاي قف ولالكا أو حتى دوسا دين تا إسلام كولا ودن حتى إلا أم فضلك إلا يكون بدقل السيدات ليدا قف كاس عاو ودن كأن جوغنو ومدى تشوكتاو أمال بينا قشا نغسا كبنا أولوينا كبنا أولوها اللاذينا بينا قابلين هاي إسلام ما أهم قال كودوا كريستيان حدنا وحي قبان قفك يوم التي إن قفك بلو آذني ما ديس اللي قدرية قبان هاي أما قو إسلام كي شاكرين ودينت إسلام كي شاكرين بان وين ولا لكينا وحان كم مدر تكورينا أما ددول علينا أن كم مدر تكورينا وأن كد لينا وليا ترير ميا وحان أقلما دينت إسلام كي حتى ما أقل إلهينا الرالي كمان أنا مركان صغل ويدكو أجر دورانيا ينوصن إلهي الرالي كأهين تقوض إلهي إنا أود السمنة هاي مساجد كنا يجوا ريان على جيابة العبد كنا يجي يقبضيهم والمحمد عام هاي مركزان أنا جو توج أدي جو توج أو قائنا أو قرية أيك حتى أي واحد كل عيال الدولة دع الله قيما ضحك لنا ما تشاركوا ما سجل عكسان لا توجوا يا ها نوين بطاي شم on you تلفون على الوقت قادرين تشاركوها تشاركوي ما تشارك بوقر ما حد عي حلوسي وا تشارك كم أيجا هاتنا رالا نقدر ولما تنا رال إسكت داعي رئيس الوزراء أمام مدح وين السنة كمعطي كفر السنة دار شق في عضنا وقصبا قصبا عنك ويا وصد لا ولي بقى هاي بري مدح وين مركز نقل عن مدح عن نوقة كاديا أنا قال كا كنا واقع حتى فريسة دائرة نتشاسي نتشاسو نصي يسر عليه بكوس كوي يقول رياخ القالية انت بكان لقليو هديلا ديلا ور 4.5 وردت كان انا قلنا لو 5.5 كما ديكي كرنو وردت على كي عيد وسال قبل اولاد عمر دي برده وين لو جبوتي جوغان ان فدان ugu soo dhex tuuray ina saake anaga dhan aan maghrib iyo maghrib kale aadno اي اي dhalay حسن بالكي ايشك محو اها اسماعيل برمبرو توك قائن او تبن على الله له تبن على الله قبا اي دلي. أفر إلى ما تنكسى نمكن قدر آلة دفقان أرقى وأضغع مو جاتوسك أو جبوت كنولي أضغع مو إمارات كتجوغة ودن حسن حدود وصور كايرين ويلسي شرح حدود كقدر تجوغي إيه حدود كإلى ألناي وأقول وحدي جرى أريح حالوغي أريح حالوغي ويلك ويلسي واسوق هذا حدود مؤغة أو عيدا مؤغة أو دل مؤغة أو دد مؤغة أو صبح حساكة يقف البوة وشدة ماشنا لكايو دلكي مؤغة ما أعرف فرصة سولي أريا حير ما قلنا أن بدل أنا أريا قلنا أن بدل أنا ما ور لو شيء ذكر دان قرعت أريا ما وحلي قصي أسقع الربا أسقع وحلو الربا إنه ويرى هذا سير أنا قال يقدر مركو دك قرية دولة السود نبي أو حمر الله وضع لها السود نبي تي برا وحلو لي أريا أنا قال ربا وحلا يقدر تن مركو وحلو لي أريا أنا قال ربا وحلا يقدر تي أو بيت على ما تصيو أو تعرض ليرا ما تصيو أو من دان كلام بدال كان كوي على ما تصيو أمد إسلامات قريوت أم بالغ الرعي إيمانك قال لك كاقاد مطنها أمد إسلامات كصوتك بس تشرر وين كرسكو قاد والله أو بالله بيش اللي بديد إيه كودي ده أبلنصن إن أدلو هدير لدير ويكين إن دي نوشن تقار هذي كامسؤول كا إلا أم إذي الشاقي وحو بنصة مراب لفت يا ما إذي الشاقي مدحي سايبة قلويس تشرر بابا أفريكاية الدنيا إيه وحي سنطي بابا مدحي سقلويس أدق حمود قبلوسك أهو دعلم كأه تراري كورسكو قاعدة بس تراري وين الله ضليا أقلا دالي داي إي أقويانا دالي داي إي إمبرقرا دالي داي ويلكينا بيش اللي بدا يدا يا مكاو دي دا لما دا سألو بلنسي يمدعان إن اللي ودلو حبسيقا أفر إلا ما تنسعنا والا قراعة حسن واتوك كتبا وجيلا محكمة بوني غشوط سوي إليه أدقا مركا إماريسي محال قوير ما الباب كان لقاسي بقلي مسكو ده انت هسا حمر لغاية إيه إمارات أكواب ستي هبين قول بدات كان لقود دي لها عاوة الدولة بني مدو عاوة مركاسو ميرسو عفر إسان عشوطة عامس هاكو إلا عديق عامس محكمة ده نحجوك تعمل انت عامس دات كان لقو مرين حبابين عيا وامو تشامرو شوطة دافار علو الوين فريسو
هذا يجي ليبان على يرا وفريست أيه وأيه ونلاقينا وده على وش الدربان حرام تصيع على أيه وده نحن حي أمر بأقرأ إذا العمر يا فريست أيه كلام تأو اسكت مت حسن توك والله صن أنت إلا قبنينين قولي والبعيدا واللي قسويه إمارات كو حال الصميها لا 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 المنا يا إلهي هذه كسيبة إيديكين سلام الله عليكم.